الذی خلق سبع سماوات طباقا۔ اللہ فرمایا، جئیں میݙی قدرت تے شک ہے نا، وت میں اللہ تیکوں مہلت پیا ݙینا، جوں جوں تیݙی زندگی ودھیندا ونڄاں نا، ودھیندا ونڄاں، روزانہ اتاں ݙٹھا کر۔ غور کرنا، کمال قبلہ، اللہ دی وحدانیت کوں پاوݨ دا۔ اللہ نے بندے کوں معراج کرا ݙتی ہے۔ اللہ دی آواز ہے، میرا بندہ، الذی خلق سبع سماوات طباقا، میرا بندہ، جتنی تیکوں عمر مل ڳئی ہے نا، توں اتاں ݙٹھا کر، کݙہیں سوچا کر، کݙہیں تاں تیݙے بند دروازے کھلسن۔ کݙہیں تاں کھلسن، ایویں ݙیدھا جو رہ ویسیں نا، تیکوں پتہ لڳ ویسی۔ کیا ݙیکھاں؟ اللہ فرمائے کہ ݙیدھا نہ ہے، سچیندا نہ ہے۔ اللہ نے ہک آسمان تے دوسرا، دوسرے تے تیسرا، تیسرے تے چوتھا، چوتھے تے پنجواں، پنجویں تے چھیواں، چھیویں تے ستواں، لوح، کرسی، قلم، تیرے رب نے بݨائی کیویں؟ اے ہک ٻئے دے اتے تیرے رب نے اے سجائی کیویں ہے؟ اے سچیندا نہ ہے، ایݙا وݙا قادر ہے، توں جو ݙیدھیں تے تیکوں اکھیں ݙتیاں می، ݙیکھ ہاں، کہیں شے دا سہارا گھن کے آسمان کھڑن؟ اے کیوں نہ سچیندا؟ تیرے رب نے کوئی مینار بݨائن، اپݨی زبان کوئی تھمبے لڳے کھڑن، ہاں، یا کوئی ایہو جی ایلفی ہے، ذرا ݙیکھ، میں اللہ دا ہک ناں انہاں دے سامݨے آئے، اتنے جسم اور جسمانیت رکھݨ آلے آسمان میݙی ہیبت دے وچ کیویں ساکت ہو کے کھڑن؟ تیکوں ٹرݨ پھرݨ آلا بݨائم، ݙیکھݨ آلا، سݨݨ آلا۔ وت ݙیکھ جݙاں دے بݨائم، ایݙے تابعدار ہن، یسبح للہ ما فی السماوات و ما فی الارض۔ میں اللہ تائید کر رہیا، اے میݙے جتنے آسمان ہن، اے ست زمین ہن، ہر وقت، ہر لمحے تیرے رب دی تسبیح کر رہی ہن۔ اللہ اکبر۔ یا علی۔ اللہم صل علی محمد وآل محمد۔ ہاں، اللہ جیندی گواہی پیا ݙیندے آپ۔ اے آسمان ایویں کھڑے نہیں، تیکوں ساکت نظر آندے۔ اللہ فرمیندے میݙی تسبیح کر رہی۔ اچھا، آسمان ہر وقت تسبیح کرن، اچھا، زمین ہر وقت تسبیح کرے، تساں تے اساں نہ کروں، اللہ دی شان اچ کمی آ ویسی؟ نقصان ساݙا ہے، اوندا نہیں۔ اوں جیڑھا ساݙا مقام بݨائے نا، تے اڳاں جیڑھے راہبر ݙتے سی نا، وت او ساݙا جیڑھا گھاٹا ہے نا، او ہمیشہ آلا ہے۔